فراي وفرتأت برع خاطر قبت هادين كم قوي خاخي ساعات يابك مع تبر خسادنا أيتال خاودنا هاي ما ناسنا لجلوت لنا ويلا وفيكم أتوب برعهم تقول تخلينكم قوي خمكم كندينا يجي عد ما يهاكم أليان تولد السمانية دي قلوتكم ساعتكم يغني ماني ناجي قلوتنا قلوتكم منيبوه قلوتكم منيبوه شالوم أبو حقون كربانكم كم مدبات الناس تكاتل زلهم زغوركم من زغوركلن نداستنا مسألة الله كبرات تعذبتي أب ساعتها كم تفلت واستفلا عين مدب ندي زلن حجيم أبوز حق إذا نداستنا مست بوليتيكا وخنيسات حويس زغربانية اتناي بوليتيكا يبقى شو عناف مزناقع مالتي حسب تبولكوكم بك أنا نندبينو كيف اللو بنباينا ذا نداستنا بينا جبر بيلنا زلنا مالتي كم حاولت أخم زرزرقين قال بوليتيكا وخنيسات أزارة بزلو نقرأ من قد نأتو كنبل اللينا ناي حجي أزارة بزلو إد متنافت مدب نداستنا مخادنا قزمو حاتي إتا ناي حوحات كابوليتيكا نا إثيوبيا من السالية خبرات تعذبتي مصر رازيا مالتيو زي لومي زوت خبرات تعذبتي بقوم نقر حجي حوحات كاب مرجع بوردنا إثيوبيا تسريزلو مالتيو زي مالت دما حوحات أبزخوني زقبر مرجعنا إثيوبيا بقى كم بارتس أفلتو يقولون فقاد يقولون كوادر أي كلني كستاتف أي كلني مالتيو سلزي حوحات كاب مزقب بوليتيكا وسلطات إثيوبيا تسريزي إزولو حوحات انتاي ملسي كوبيوم انتاي قبر ملسي كوبيوم كنرئينا مالتيو هنياتو ناتكا ود مخاخن بعد حوحات نوي عمتات زصنحو حجيها إثيوبيا سلفتات تسريزكم علوهم كتبالو خلو أفلتو يبلكم نالو الله بقى أفلت يبلكم من كبهالو خلو انتهي قبل ملسي أمكو انتهي أم كنرينا بحفش أنا تزبط تقرأ زيركا سلام يوردلو كل تحرامز كبقاسو سعري هسه كم زبهال حوحات مس منقست إثيوبيا أبز قبرو نقرأ دماء تهزبي مسكين السوق نغيس تراي سلام يوردلو من أخنبل نقل ناي حوحات كداين داترره زغيد زولو خوينو يسمعني مهنيات انت دا منقست إثيوبيا غم داتري وازولكم بقلسي بقى حوحات وصي ميم تالي ميم انت يبلال لخوينو انتي ملسي انكو حبيرنا كنرينا مالتي امو حوحات كاب مزغب بوليتيكا وسلطات إثيوبيا تسريزلو تازينا حصرا بيلي كقربلكم هاجراوي بورد مرصا إثيوبيا حوحات كاب مزغب بوليتيكا وسلطات إتا كم زسرزو افليتو اتي بورد لومي وقعوي اب محبراوي مراقبي بصحف اب زرغو مجلسي هو حد دحرتي اب تግራይ ንኽልተ ዓመታት ዝተኻየደ ኩናት ብፉሊ ብምዝጋብ ዝተዋሃቦ ጉቡ ኣይፈጽምን ብምባል ነቲ ሰልፊ ክስረዝ ከም ዝወሰነ ጠቂሱ مجمار كونات تግራይ سعيبو اب غنصاوي منقسقاس تساتيفو بزبل كاب حغاو بوليتيكاو ودب تسريزو صنع حوحات بمسرت وعل سلام بورتوريا اب نحاس 2016 بقوا اطراغز داغم كم حغاو سلفي تمزغيبو نيريوم اب ورحين حاسه اتي زحلف عامد دما بفول يكونتات وقعوي مسكر ورقت افلطو بمهاب اتي كوميشن نتي سلفي كم بحدش كم زمزغبو بمغلاص نتي بحوحات قريبو زنبره زصنح حغاوي سبنتو كملس بتصلب حتو كم زي تقبلو يذكر حوحاتون قدمي 4 معالتات ابزوصو مغلصي اتي سلفي قدمي حجبتي بورد استوهابو حغاوي سبنت كم زي تقبلو بمغلاص نباري حغاوي انيا فرطو سيرتيفيكيت انكاي تملسه سريزه مالت ترغم يبلون الونيرو دحري كونات تግራይ حغاوي سبنتو استزرزه حوحات داغم حغاونتو كملسولو حتو قربن مس فدرال منغسي زربات كايدن نصنحو يفلت بايتو وكلت حزبي إثيوبيا ب4 سنه 2024 كاب حغاون سلماون بوليتيكاوي منقسقاس وصايم كنقسقسو صنحو بوليتيكኛታት ጉጅለ ዳግም ከም ፖለቲካዊ ሰልፊ ንምዝጋብ ዝኽእል ድንጋገ ዝሓዘ መማሓየሺ አዋጅ ከም ዘጽደቀ ይዝከር እዚ መምሕያሽ ንውድብ ሕወሓት ዝኣመሰሉ ኣብ ግጭት ክሳተፉ ጽንሑ ሓይልታት ዳግም ንኽምዝገቡ ዝኽእል ስርዓት ንምዝርጋሕዩ ነይሩ ድሕሪ ውዕል ፕሪቶሪያ ኣብ ትግራይ ግዝያዊ ምምሕዳር ቆይሙ ተዛማዲ ሰላም እንኳን ተሰፈነ ፈራምት ስምምዓት ዝኾነ ሕወሓት ሕጋውነቱ መሊሱ ክረክብ ብዘይምኽኣሉ ከዘራርብ ጸኒሕዩ ብምባል ገለ ካብቲ ኣውፅኦሞ ዘለዉ ክብራት ተዓዘብቲ ጽሑፍ ከም ትሪእዎ ዘለኹም ብጣዕሚ ነዊሕ እዩ ግን እኹል ኣፍልጦ ንኽህልወኩም ኢለ ሃገራዊ ቦርድ መረፃ ብ2013 ዓመት ምረት በቋጽራ ግእዝ ምስኪናት ትግራይ ብስተሓዝ ኣብ ተግባር ዓመጽ ተዋፊሩ ብዝብል ሕጋዊ ሰብነት ሕወሓት ተሰሪዙ ንብረቱ ክውረስ ወሲኑ ምንባሩ ይዝከር
سلماوي بوليتيكاوي من قصقاس كجبرن حجاو أفلتو زلوا تقرأ جوباء كايدن دما أفتي بورد تقطعتلتي دبدابتال كم استصحفلو يفلت أتي بفولي بإذا أتاونت منستر فتحي كم أون بوليتيكاوي وساني منجستي فدرال مليسو حجاو خوينوس تمزجب ودب كم حدش سلفي زي كونس نباري حجاو سبنا تقوم لسولو بمحتاج أب مجمرة نتي مزجبا أي تقبلون نيرو انتقونا اتي مزجبا بو وقعوكان تزي تقبلو اتي بدكتور دبلسين قبل ميكائيل زمراح فينش على هوحات بعسرت سلستنا حسق تشين 10 شوعات عام تمرت بقات راجز بناي بعلو حفشاو كوميشن قصر كونه ببورد مرصا افلطو زيرخبه طقلالا غوباي اكايديو افلطو بورد مرصا ኢትዮጵያ ዝሰአነ ጉባኤ ህወሓት ነቶም ንዓርሶም ዘግለሉ ፕሬዝዳንታዊ ግዜያዊ ምምሕዳር ትግራይ ነበር አቶ ጌታቸው ረዳ ዝርከቦም አባላት ማእከላዊ ኮሚቴ ካብ አባልነት ብምእጋዱን ሓደስቲ መሪጹ ሃገራዊ ቦርድ መረጻ ግን እቲ ብደብረጽዮን ዝምራሕ ወገን ህወሓት ዘካየዶ መበል 14 ጉባኤ ሕጋውነት ዘይብሉ ምዃኑ ብምግላጽ ዝተወሃቦ ናይ 6 ወርሒ ግዜ ገደብ ከይሓለፈን ከሎ ሕጋዊ ጉባኤ ክካየድ እቲ ቦርድ ب17 ታሕሳስ 2017 ዓመተ ምህረት በቋጽራ ግእዝ አጠንቂቆ ነይሩ ቀጥሉ ህወሓት ኣብ ውሽጢ ዝቕጽሉ ሰለስተ ኣዋርሕ ኣራሚ ስጉምቲ እንተዘይወሲዱ እቲ ቦርድ ምዝገባ እቲ ውድብ ንሓዋሩ ክስርዝ ምዃኑ አጠንቂቁ ጸኒሑ እቲ ኣብ ውሽጢ ኣብ ቅሉላው ተሸሚሙ ዘሎ ህወሓት ኣብ ውሽጢ ዝሓለፉ 6 ኣዋርሕ ዘለዎ ኣፍልጦ ጠቅላላ ጉባኤ ከካይድ ብዘይ ምኽኣል ድማ ኣብ ዝሓለፈ ወርሒ ለካቲት 2025 ሕጋዊ ጥሕሰት ፈጺሙ ብዝብል ንሰለስተ ወርሒ ዝኾነ ፖለቲካዊ ምንቅስቓስ ከይገብር እቲ ቦርድ ኣጊድዎ ምንባሮም ይዝከር ኣብቲ እዋን እቲ ቦርድ እቲ ውድብ ብፍሉይ ኩነታት ካብ ዝምዝገብ ኣትሒዙ ሕጋዊ ኣፍልጦ ዘለዎን ጠቅላላ ጉባኤ ከካይድ ዝተዋሃቦ ተደጋጋሚ መተሓሳሰቢ መጠንቀቕታ ዕሽሽ ብምባል 6 ወርሒ ሓሊፍዎ ነይሩ ሃገራዊ ቦርድ መረጻ ህወሓት ብፍሉይ ኩነታት ከም ሰልፊ ተመዝጊቡ እኳ እንተነበረ ነዚ ስዒቡ ክፍጽሞም ዝግባእ ትእዛዝ ብዘይ ምኽባር ዝተዋሃቦ ግቡእ ኣይፈጽመን ይብል ካብዚ ብዝሰገረ እቲ ሰልፊ ሕጋውነቱ ንምርግጋጽ ብዘይ ምስምማዕ ብዝተቐበሎ መረጋገጺ ሕጋውን ሰብነት ኣይፈልጥን ሕጋዊ ነብሰይ በዚ መገዲ ኣይረጋገጽን ብምባል ግቡእ ክፍጽም ኣይከኣለን ኢሉ ስለዝኾነ ድማ ካብ 5 ግንቦት 2017 በቋጽራ ግእዝ ካብ ፖለቲካዊ ሰልፊ ክስረዝ ከም ዝተወሰነ ኣብ መግለጺኡ ሓቢሩ በዚ መሰረት እቲ ውሳነ ኣብ ልዕሊ ኣመራርሓን እቲ ሰልፊ ንኽፍጸም እቲ ቦርድ ከም ዝወሰነ ገሊጹ ህወሓት ነዚ ውሳነ ኣመልኪቱ ክሳብ ሕጂ ዝሃቦ መልሲ የለን ቅድም ኢሉ ኣብ ዘውፅኦ መግለጺታት እውን በቲ ውሳነ ሕጋዊ ኮነ ፖለቲካዊ ቅባልነት የብልን ክብል ነቲ ቦርድ ዝነቐፈ ኮይኑ ነቲ ተጀሚሩ ዝነበረ ተስፋ ሰላም ዝዕንቅፍ ይኽብል ጸኒሑ كبرات تعذبتي بزخوني دحرزي تزوج صحفو ملؤ ناي كاب بي بي سي زقربه نفس تفرالي بانجليش كونه بمحرنيا بتجرنيا كاب زقربه اي خمزلو انا باخ ما قري ولكم كتاب ذا حجي جن حواحات زخوني ملسي بزعبا زو غداي اي هابون الله انتي يكون كما يخمص دما اب قصالي حبيرنا كندرينا كبرات تعذبتي بحافشا جن ازي يمثل زيركا خم تقدمي زبلكو ايه تي حزبي يو زخو ነገር ምዝገብሩ ወይ ኣብ ህልኹም ዝዛቱ ስለዚህ ነቲ ህዝቢ ትግራይ ክብል ሰላም ይወርደሎም ክንብል እንደል ማለት እዩ እሞ ናፍቲ እንዳ እሰትና ንኺድ ክብራት ተዓዘብቲ ናው ንኺድ ካልእ ብዙሓት የምሰት ይዘለው ብዙሓት ሰት ይዘለው ክብራት ተዓዘብቲ ሬእዎ ዋይ ሬእዎ ክብራት ተዓዘብቲ ወይ ናስ ታይዘ ወደደ ማዕዲ ኣብስተርጋዘቱ秘密是冰城甜蜜蜜。سب بالرأي يستسب.你爱我。سب ألقوا لا يستنبر بون بون يوم. 爱你蜜是冰城甜。هكا ريوا هكا. نداي تقول لهم. واي نغي ولو نداستنا زوم حواتي ول نداستنا. كساب بونالا تا بوني تا حنتي استاجر لا كساب تخلأي تفنجال تقدح زوم حواتي غاز إني خال استكون بزحاتي مزيم زلو. كنت معي ماتا تايزلتا تايزلتا كنت معي تايزلو. نشبهال كاف هاجر جرمنا لو ما أنت زين حزركم تمسحوا في الجوال ناس تخايز وقع ناس تستوي تاجركم خمس مكان هذا قبل اشتراكوا أخاص كان كثير كذا يستي واي سخطهم كا واي نايش كباجين ده خاص مكان أردت كجاتهم نايلو ما أنت ناس تخايز كوز وقع على نير إبسو ناي تخسخون كوكم أودينس كي عزن بركار إني أخم نيرو كالي نيرو كأنا تخسخا ستيتا ناس تخايز وقع كويل نير إبسو كالي مزز كي يمسلنا مستاكن قرفان بر سرحنا خاها بلاش يبني ناستنا
استيسخو أنا مستعقد في إله إيه ده؟ نيفت كاب هاجر نش يا حما أتصرينا أب هاجر ود حندريت عوي بزر وينه مونيكات مسكر لي أبايا تطعم عنده غير كويكا كما يحاضركم تعيد فاضلة تعيد فاضلة تدي محدي دازتنا بني أديام سكني جمر تعيد برو نشو ناي أدو سيتنهم مستبا أساريلنا مستفرالي أودات السؤال الله أي كسنان زلنا أي كسنكم دي محدي ودي أنا هذا عادي كبرات تعذبتي نايلوم أرستنتا إلياز الله بإنجليش some things never change as well مالتيو سواء قداي أديام منهم قداي نشن سلامن بقى some things never changes سيلنا إنا كن قلصة مالتيو أوكي بناي أديام نجمر انتاي مسيركم ناي أديام نجر بقى خمسة كل جزء فايرال زخون زينا مش حلو كل جزء خمسة زي منو مسأمتي قال يوم حج بغومي مثلني تقدايم قا تهزبي لك خم قداي يجيرو هابز حزو كندي عملت يجيرو مبر أنا كوب زعما بعد أديام مزراب كود فدلي لكن تهزبي أي كسنن تهزبي بقى يشغل سلازم مبري غنب كنقل علينا بزخون خبرات تعذبت إزس ناي وركي زشيت ناي كلام زشيت أدفرتايزي من الوقت تودوني شيت ناي شيت نرقص أنجاكم أديام قنا يتجيتني يا زلمة حاتيهم بزعبة أديام أي تشعوليهم ولا حد بقى حدش نقري لنا حدش نقرت له كلمة أديام من قارة نفسي نعيش لازم نقرن نبعليك نقرأكم يعني لازم نستفر عليه سائل لكم أي تشعولوا أنا الشغل نعيق لي أنا ديك أساس أنا صنقن بدلكم حضروا ورقي كده قال ننستقم كجزء جزء مش شغال ترى يكون زلمة حاتي نابنا سلام تسفين غيركم برات تعذبت ناتين ناي سلام نقول داي أبي إذا جمرتيكمني كل شيء عصرت شدشتنك إلمي تشعت عمت أفتش عجزة إيرتران تجراين بحافظ إيرتران إثيوبيا بقى سلام أي نبرن عرق أي نبرن كده بعد أبي أحمد قلم ممزي إلمي تشعت عمت شلو أنا نحناس أنت إذا فرال زلنا إلى رأيه بوليتيكيا نتاعك يحسبوا وتقدم انت اذا فرال زلنا الى ناي مربن ناي سلام ناتي كافر ناي فيسبوك ناي كلتي انسري اذا اللي امس قبركوا كساب حجا فيسبوك نيش تصالي منكم اتيوم افتي كافر كتريوا تقولوا بقى اي كير كوان كنفالي بلان الى مالوتيو بوي اذا جمره شعو افتي فيلم مسرا اخوا يمثلني شعو تقنينا مسرا اخوا يمثلني بدحرو انت قداي كاب عرق خنغبر لنا قداي هاجر نامبال ناتي ناي سلامنس نمنتاي صومدو زين نغبر كوينو مالوتيو كندي يحلفوا كندي لنا نعلوكو نسم حدش كندي يحلفوا ما تريش تاغن صاماي انا اندهرخوبكو ازمسل صعري اندهرخوبكو ازمسل تري وزلكم سل حجنا يبقى قداماي كوينو ناتي سئلي حزاس كم تري وزلكم تسائل اغاطام مالتيو مالت غلا حساد سبالو قنا سبالو ايديتيوس تقنابر يغلا خبل خلي كن اي قديشنني انا كن بقى نهلكم سئلي حزاس تغلا صاماي اندهترخب ايو زمسل ريو مالتي نافل بخا اخي تريخا وشفنا عبيلي له خيتري نافزر ناتي رؤي إلكم هو أي تموت ذي عينهم أي تموت مالتيو أما ترى شان تأخذ الدنيا بده حسباتي واي أقول لك إذا سلام مالت تشعت عمت شو ما أنت عمت سلام بقى خبرات تعذب something is never changes بقى قرنا قرات أي كيرنيهم بقى بخبرات تعذبتي بقى تفيدني عقوقن بقى something never changes أي سادنا قاس يعني نيش كابها غير جرمن يا غني الله كبرات تعذبتي اما نخيد قال اتناي ميديا سي كبرات تعذبتي نقرا من قدنا اتي ميديا بتعمي قليل يكون عندي اقول لهم كيف لهم دو هو انداستنا زي حواتي هو انداستنا هو انتي نيرتلستي زالوا لي تزارب هذا لاسي بزعبه ميديا عندي خبرات تعذبتي ناي ماس ميديا مسمعوا سبع اتنشن دليو بزحف فلور دليو فيمس مخان دليو قالوا بزوح نجار زقبرن زي قبرن تريها على السوشيال ميديا فيسبوك كله ستريها قال يوم طبعا اوطيان مصا قال يوم معقول مكفتن مصا قال يوم بانتن رجنجرن مصا قال يوم مسويتم دقيسهم مصو مالسي بزخونه خوينو تمغنيات فيمس مخاني فيمس مخان قال ناصنت كان مسراقي حدا خرب دزلو انا بزيك العالم حجها ما مصطفى او خاب السوشيال ميديا عشان نمبر
كل نجار ناتك كل سبي زبالة صار ناتك لايف زبال نجار يبل كان أنا في مسكين يكون كذا زلمة في مسلوز ممكن يكون في مسكين يكون فحافظ الشاي أنتم زي تفلتكم سواء أي تفلتوا زي تفلتكم هيوتكم وصاني زبالة أنتم بقصكم زي وصاهم نفس الشهر ميدا بقصكم أي توصلوا كم تعزلهم ما قصكم تشوفينكم تزانا قعدة تعورتوا ما المهانكم أي تفلتوا لهم تراي كان هم نجار تطلعوا يا خبرات تعذب سياسي حق قليل نقدر زم ارتست قال بتعمي واغاز قفل قليل واغاز زي قفل غير مثلكم حتى هذا حركه انت دي تغصبوا له هيوت كا تقيروا قال تغينكو مبلنا يرنا ግን ابانا بقى تصرفوا تواردوا قال እዩ بفلاي ندق سيون حان توم دق توعتي سي مالت قرينا انا حجي ولا يوتيوب ገንዘብ يبلو انت زبال ولا بعد فيسبوك لكو انا ገንዘብ يرقبلني تيك توك او فيديو زرقيه او صحفات زرقيه اب انستغرام يزرقيه ولا فت ገንዘብ زيرو ما يدي حتى نبال انا يوتيوب ترايح نكون سر ولا يوتيوب ገንዘብ زيهلوس مقصلكو زعجناتي وي تالنت لني وي لمدلن وي باغلن قال يسرحالو مالتي ግን ولا حنت زي بلكا خم وصيلكا مسرح قال كبرخا نابدي قمو قليل سلازي كونه انت فيموس مخانا بهلا يدخلوا سب فلتكاسي قليل نغير غيركم ايتو سودو مايتي خال بزعبا فريات كنزارب فريات يماني نمسوي على وروري إريغان تنو زاب تحت زلا ليا شو يعرفكم لهم بلا على فريات يماني اتزارب زلا يكرمك تقاتلنا على بغز عدنا على تجري تقاتلنا خوغاش هاي المنده በጣም ይገርማችሁ ነገር ግን የፍሬያት ቤት መግዛት ግን አገረማችሁ እኔ እንደውም አሜሪካ ሀገር ላይ መኪና ገዛው ብላ የዛኔ ቪዲዮ ስትሰራ ምን ነው አካበርሽ ምናምን አሜሪካ ሀገር እኮ በክሬዲት ነው መኪና የሚገዛው ምናምን ብያ اوكي المحجي فريات ماكينه غزي الى تزاري بين امريكا مالتيو شعو زي ارتست كان انت اكابيت كده ماكينه غزي اجيلك ساكابيت كده نورمال بكريديت غيركا برقه حكو ماكينه تغزيخا اليان يري غز غرمن حجي خاص غزا غزيا كنديت نفيعه لا تدنق يا زلا بحث زبل حجي አጥይባት ነበር እኔ ለነገሩ ፍሬያት ማለት ነው በጣም ስማርት እንደሆነችና እንደተቀየረች ያወቁት ስትደብቅ ነው ሪሌሽኗንም ምኗንም ድብቅ ስታረግ اوكي فريات كم استغيرت كم زلبمت مالتي فري نجر كم تقبر زلا تفلطكو سي كله ولقاوي هوتا تحب فلز جمرت برايفت هوتا تحزو فلز جمرت كدنقا جمرت لا فريات ልብ ገዛች ፍሬያት አወቀች ፍሬያት ጎበዘች በየ የሆነ ጊዜ ቪዲዮ ነግሬያቸዋለሁ እና በጣም ጎበዛለች በጣም ያው ፍሬያት የኢትዮጵያ ሴሌብሪቲ ቢለው ነገር አይገባትም ፍሬያት የአሜሪካ ሆሊውድ አክተር ነው ማባል ያለባት فريات مستني امريكا خصص زغبا مسنا ኢትዮጵያ خصص አይግባን ያስበላ ጋይስ ሳወለላ አው የአሜሪካ ሆሊውድ አክተር ነው ለነላት የሚገባው እግዚአብሔር ምስክሬ ነው ጎበዘች እኮ እኔማ መኪና መግዛት ብርቅ ነው እንደ ፍሬያትዬ ምናምን ቢጣልጣለ ሳረቅ ቀንተሽ ነው አሉኝ እኔ ግን ቀንቻ አይደለም አሜሪካ ሀገር በክሬዲት ነው መኪና የሚገዙት ጋይስ ኖርማል ነው መኪና የፈለጉትን መኪና ከእንትናቸው ይከፈላል ይገዛሉ ለዛም ነው እንደዛ አልኳት እንጂ ላይክ አሁን ኢትዮጵያ ቢሆን ካሽ ከፍላ አሁን ኢትዮጵያ ሀገርም እኮ በባንክ ሲገዛ እኮ ኖርማል እኮ ነው ጋይስ በባንክ ስትገዙ መኪና ኖርማል ብዙዎቹ አሁን ሴሌብሪቲዎቹ በብዛት ሰዎች እሻቱ መለሰ ሲያወራ አልሰማችሁ በባንክ ነው የሚገዙት ካሽ ፍጭጭ አርጎ የሚገዛ የለም ካሽ ፍጭጭ አድርጌ ገዛውት እኔ ነኝ ጋይስ አርጌ ቆጥሬ ስዌርን እና ማሳወልኝ በእናታችሁ አራውራላችሁ እና ፍሬያት ኮንግራብ ይያለው ጀግና አሁን ጀግና ነሽ አሁን አሜሪካ ሀገር በገዛው ካልሽን ጀግና ነው ምልሽ ምክንያቱም ብዙ ዲያስፖራ ጓደኞች አሉኝ በጣም ብዙ ሰዎች አወሩኛል ትላልቅ ሰዎች የተከበሩ ሰዎች አሜሪካ ሀገር በጣም ትልቁ ነገር አሜሪካ ሀገር ቤት መግዛት ነው ብለው ሲያወሩ ነው ሰሞና አሜሪካ በዚህ ወጣትነት እድሜዋ አሜሪካ ሀገር ላይ ከሄደች እንኳን ብዙ አመት የተቆጠራት ልጅ አይደለችም አሜሪካ ሀገር ላይ ቤት ከገዛች ጀግና ናት እቺ ልጅ ነገ ደግሞ የራሷን ሄሊኮፕተር ገዝታ ታሳያችኋለች ከዲሲ አትላንታ በሄሊኮፕተር ልትመጣባችሁ ሊሆን ነው የሆሊውድ አክተር ናት ያልኳችሁ በዚህ ምክንያት ነው እጀም ዛሰሊ ብዙሃት ሰባት ሃፒ ማዘርስ ዴይ እናውል ፖስት ተخلوا አሪኹም አትኾኒኹም حقኛ ስእልኩ አይመስለንን اديت جلي اوكي قبل تعذبتي حجي نافتكم انت حابشه خن كده مالتي معك عندي كبيد مخانو نقال سب كزناقع خولي كن وانا اذا سويتي انا حق سويت انت خويناس ندبي حدا حب ما زرت دير زي اسني اديل زرقي هو تايمود بحذر انتي نبالي ميدان يسبسي بقى الا يكون انتم الناس هون كلاتنا بمازر جوك قلد قال اي برحناني ني بحقي كن زينور كنات كغاطم كله زينور قالات كسمع ባህሪያዊ እስከ ነዛ ስዕለ ምስራዩ ሕቡሽ እንታይ ክብል እዮም ሓቢርና ነረአ ኩሉ ግዜ ኣብ ሓጢያት ከተእቱና በቃ
إذا سألقن فريدك يا أخي خيا فتنا زخنا جزء أبونا عدن زخنا جز أرى خايفة تخسي عكاني أتعطي ناسك نماني حاجة حتى أتزغط رولو نعنا ولا نمن ده اللي هو كلات كابوش تخسحك تتحاحزنا السيل درقم سور ماما سيحقوني ما سيحقوني بوتا حزولي أنا حتى أتنيا ملينا زحفتي دك سبات جن بجدتها سلام انت يا حتى أتأتونا الله أنا سايك ألكن صحيحة يا ماما يا سوري ولا ريتي بدأ صحيحة يفلتني كن كيف أنا تحطينا سلام انت ياهم بزهنا عدمان تعنهني هم فوا يا حوات أيتام هاركم من ديهم أبايلوجي أديتها مسأرجا نفسها ينزغير أتا سوري برو بيجا يأتي خيا خيتهلو أبوها إزي حشش توسد خبر كتجاجينا نمرك أمبي أتم أبحث كين أتندابلكم تصحفوا زلهم سي أصابعتهم قرط ولا آمين استفلا كبرات عذبت أمنا حمي توبيا تبي مالكي أباتكم زترفر يلو بزحكم زني حبيشة كومنت مسحق أمسي سرح سلزة حمي تبيلكم أتيهم أفتايتو بريلوهم فيديو متك أمي تلفنا نحبر مالتي أتليست أما ميم زغون غادي تزوع على مسحق كم زجري ميم زغون لوكاس لذي حمي تبيلكم أتيهم ريلوهم زم حاتي أيسألنا ناولكي أفضل تقول جد كاتولني دقيمة يمسكن يغني يلا فرع في التأتى برع خاطر قبل تهدين كم قوي خاخي ساعات يابكا مع تبر خسادنا أيتال خاودنا هاي ما ناسنا لجلو وطلنا ويلي وفيكم أطوب برع خمس قوي تهدينكم قوي خمكم كندنا يجي عدمي هاوكم طاليان توليد السمانية دي قلوتكم ساقتكم يغني منينا جو قلوتنا قلوتكم منيبوه